اے مرد ءِ نام الک انت۔ ہپتگے ساری اے دران ءَ پکنک ءَ شتگ انت۔ دران جیونی ءِ یک وشزیدیں پکنک پوائنٹے۔ اے گوشیت، من سئے گلاس شراب وارتہ۔ ایشی ءِ ہمراہ گوشنت، مارا سئے بوتل شراب گون بیتہ، ایشی ءَ ہرچ بوتل ءَ چہ سئے چار گلاس وارتہ۔ پدا واتری ءَ درساں مکن کت کہ تو موٹر سائیکل ءَ مزیر۔ گوشتی، زاناں من نشہ آں، شما من ءَ موٹر سائیکل ءِ تاچگ ءَ نئیل ات۔ پدا ہرکس وتی وتی لوگاں سر بیت۔ اے ہمیش انت، شمئے دیما انت۔ ابو منی پاد، من زاناں نی ما لنگ بیتاں۔ ابو، او، ابو۔ اے مرد ءِ نام اسحاق انت۔ ڈاکٹرانی گوشگ انت، ایشی ءِ دل ءِ سئے وال بند انت۔ ایشی ءَ 10 روچ انت داخل انت۔ ڈاکٹر ہمروچ مرچی باندا گوشنت، بلے بیچارگ ءِ آپریشن دنینگا نہ بیتہ۔ وت گوشی، منا سیاد و وارث نیست و چوناہا بے کسا ہمے وڑا کس جست نہ کن۔ اے درستیں گپاں ابید آ الک ءِ ٹائم پاس انت۔ ببکش ات، اے الک ءِ ٹی وی انت۔ الک پاد ات نہ کن، پمشکا الک ءَ وڑ وڑیں پلم پیش داری۔ اگاں اسحاق ادا مہ بیتیں، الک ءَ ہمروچ ادا ہنگامہ کتگ ات۔ مرچی ہم الک ٹی وی چارگ ءَ انت۔ بیایت ما و شما ہم چاریں، آخر اے کجام فلم ءَ چارگ ءَ انت؟ لائٹ، ساؤنڈ، کیمرہ، ایکشن! ہمیشی وت و دزگوار گیٹ ءَ داخل بیتاں۔ مرچی دزگوار ءَ چونیں گد گورا انت؟ من بگوشاں تئی دپ آپ بی۔ من زاناں، ناسی۔ اے ظالم تئی زانگ۔ ناسی الک ءِ کمزوری انت۔ القصہ۔ دوئیں ہمروچیگیں جاگہ ءِ نیمگ ءَ روگا آں، بلے ایشانی جاگہ ءَ دو کس ساری ءَ نشتہ۔ دو کس ساری ءَ نشتہ؟ بلکہ دوئیں بچکاں۔ سچ گڑاکو بے آسا۔ سنگت تو غلط ئے۔ یک جنکے، یک بچکے۔ ایشاں باریں چے گوشت؟ آ دوئیں پاد اتکاں و جاگہ خالی کتے۔ جنک ءَ فون گوشاں، بچک ظاہر نہ انت۔ بچکاں پینگوانی نیمگا چہ پیداکیں۔ بچک کندگا انت۔ دزگوارا بچک دیست، جنکے گونا دستے ملائینت، پدا بائے بائے کتے، دیمی تریں روگا انت۔ بچک جنکے کرا اتک نشت۔ ایشاں یل دئے، دیان ءَ دزوار ءِ نیمگ بکن۔ بچار کجا روگ ءَ انت؟ آ سیدھا گیٹ ءِ نیمگ ءَ روگ ءَ انت۔ بچار بچک مچک کمی گو ظاہر نہ۔ اڑے ویمی، اے پارک چہ مردماں پر انت، بلے آ بزگ سیدھا گیٹ ءِ نیمگ ءَ روگ ءَ انت۔ کسی نیمگ ءَ دلگوش ہم نہ انت۔ نی گیٹ ءِ دپ ءَ رستہ۔ آئی نی ڈن ءَ در اتک۔ گیٹ ءِ دپ ءَ اوشتاتہ۔ اے نیم ءُ آ نیم ءَ چارگ ءَ انت۔ ما زانت اے بے ہچ نہ انت۔ ضرور یکے انتظار انت۔ اڑے بزگ رکشہ ءِ واسطہ اوشتاتہ۔ ہاں، اے رکشہ ءِ دست دات۔ پدا رکشہ ءِ تہا نشت۔ رکشہ راہ کپت۔ نی گار بیت۔ برو، اللہ ترا مدد با۔ منا معاف بکن، من مپتا تئی سرا شک کتا۔ برو وش ءُ سلامتی وتی لوگا سر بات۔ ہاں، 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 ترا دزگوارے باز گم گوریں۔ من یک برے کلی وش بباں، پدا ترا گوشاں۔ اے دگہ وڑیں گپے، شمئے سمجھا نئے۔ تو اے لیلا مجنوں ءِ حالا بدے۔ اے ہمیشی نشتگاں، ایشانی دیما مردمانی رو آئیں، بلے اے چہ جہانا بے سما وتی دنیا ءِ تہا گاراں۔ جنک ءَ یک چیزے آئی نیمگ ءَ شہار دات۔ زانگ بیگ ءَ نہ انت چہ چیزے۔ کمنٹری والا بہ بئے تو، مارا بس انت۔ ما باندا تئی واسطہ دیرگندے لوٹیناں۔ اڑے کمے صبر بکن، بچک چہ کاگد ءَ آئی ءَ کشگ ءَ انت۔ اڑے گڑیالے! بچک ءَ چکے دست ءَ کو۔ نی بچک وتی کیسگ ءَ پیشکانڈگ ءَ انت۔ چیزے جنک ءِ دست ءِ دل ءَ ایر کتے۔ چی یے؟ باز کسانیں چیزے، زانگ بیگ ءَ نہ ایں۔ زاناں سیچنے، گڑا الم ءَ بچک ءِ پادگ درتہ۔ اڑے لاکٹے، آ جنک ءَ گورا کو، دپی گوازی ءَ پچیں۔ سنگت، اے مہر ءُ دوستی ءِ سوگات اَنت، اشانی اہمیت ءُ بستار ءَ تو سرپد نہ بئے۔ تو سہی گوش ئے، مکتب عشق میں اس کو چھٹی نہ ملی جس نے سبق یاد کیا۔ مردم انچش گوشاں، پیشترا مردماں مردمے دوستی گیشتر بیتہ۔ مرچی باندا دوستی ءِ پشت ءَ مطلب ءِ زنگ گیشتر جنگ بیگ ءَ انت۔ بلکن ءَ مرچی باندا مردم سرپد ءُ زانتکار بیتگ انت یا سارگی مردم دلسپا ءُ نزانتکار بیتگ انت کہ مطلب اش پجہ نیاورتگ۔ تو چی گوش ئے؟ ہاں، باریں واب کپے، مئے گونا کنے۔ یا اللہ، اے بیچارگا جلدی وش بکن۔ او ہر کس واب گندی، آئی واباں پورا بکن۔ آمین۔ بچا، مرچی دوئیں سوٹاں۔ آ بی۔ کاش مرچی من ہمودا بیتیناں۔ دل ءَ کسا مکن۔ ڈاکٹر گوشاں تئی ہڈ برابراں۔ کالی چنڈ دیر کنگی آں۔ موسم چون انت؟ مرچی موسم زبردست انت۔ موسم ءِ نسبت ءَ ہر دوئیناں اسپیتیں گد گورا کتگ۔ دعا بکن ہور مہ بی، گڑا باز کار کرابی بی۔ اسحاق بھائی، تئی اللہ ءَ گوش داشت۔ بریں تئی نمبریں۔ بزیر اے گداں گورا کن۔ ہلک دعا بکن۔ بارے ترسا گار ئے، دل ءَ مزن کن، ترا ہچ نہ بی۔ دل ءِ آپریشن اندر بار لیبیں، یا تیری بھی یا میری بھی۔ ڈاکٹر منی دستا بگر، مرچی منی پاد لرزگاں۔ تو مارا بھی شرمندہ کنگ ئے۔ برو، ترا ہچ نہ بی۔ درود شریف ءَ ورد کنان کن۔ ہاں، باریں، بچک ءِ آپریشن ءِ حالاں بدے۔ سوری، تئی بچک اللہ ءَ وتی مال کت۔ تئی دماغ خراب ایں۔ حالانکہ آپریشن کامیاب بیت، بلے پدا اچانک دل ءِ دورہ ءَ گپت۔ ترا خبریں اسحاق منی ٹیم پاس بیتا۔ ہمروچ دریگ ءِ دپ ءَ اوشتاتا، من ءَ ڈن ءِ درائیں حالے داتگاں۔ ڈن ءِ حالے داتگاں؟ تو بھی کمال کن ئے۔ آ وَ کورے بیتا۔ اسحاق کورے نہ بیتا، آئی ءَ شمارا بڈتا۔ بچار، پارک ءِ اے نیم ءَ یک بنچے است۔ بنچے است؟ ادا کجیں پارک، کجیں بنچ؟ ادا کالی یک دیوالے ظاہر انت۔ دیوالے ظاہر انت؟ من ترا گوشت نا، آ کورے بیتا۔ تو تکلیف بیتگ ئے، تئی ٹیم پاس آئی ءَ گوں تو دروگیں قصہ کتا۔ اسحاق، تو بھی کمال کو۔ واہ رے ٹیم پاس، ترا سلام۔